محترم المقام واجب الاحترام ڈاکٹر نبی صلی اللہ علیہ وسلم مرید تو محیب السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ چونکہ مے تام ضروری پیغام واتن ماہ رمضان المبارکس متعلق امہ برو تہس خدمت یہ عرضی اس بھی کلپ تہ تام تر یا فیس بکس پہ تر انشاء اللہ عزوجل حضرت یہ بوز یت پہ کر عمل انشاء اللہ عزوجل ضروری بیر سی شیئر شیئر کھان دب ام موجوب یہ دب پن پان ہٹ کر موجوب نشی ریاکاری نشی دکھاوا بلکہ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمو دین اسلام من اگر کہ انسان رز کام پت کرنا باقی تحفن عمل یم تات پڑن عمل کرن تہن سوال چھ گنتی یمس انسان اس لیے تو حضرت اگر یہ بوجھو کلپ گوش سان پت کریو پان تے عمل پت کریو شیئر یم حضرت یا پٹن پت عمل کرن تہن سوال میل ون توہی انشاءاللہ عزوجل ضروری تو ضروری کروات پر عمل پیغام چھ تہ تام تی وات ناون مہ رمضان المبارک اسمت علیک چونکہ تو ساری حضرات زان اس کن عظمت وول ریت ین وول مہمان ین وول یت ریتس ناو ماہ رمضان المبارک یت ریتس کزا فضیلت امچ فضیلت کر بیان خدا تو خدا سند رسول صلی اللہ علیہ وسلم یت ریتس متعلق فرمو مین جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمو اگر کہ میون داغ دار اخ نفل پر یت ریتس من اگی فرض ثواب مگر تھی ساری حضرات زان پھ کن پتم ورین ماہ رمضان المبارک اس وات مسجد پاکن من عبادت تراوی پران مگر میانو ٹھو تو میانو عزیزو یہ تروہ اس اللہ تبارک و تعالیٰ بڑ بار آزمائش اخ بیمار تروان یت دنیا من ساری ون آج کرونا وائرس یت مزن دیت اس علماء کرامو تہ حکم گورنمنٹ تہ دیت حکم یوتا نہ تیوتا کریو سا احتیاط گرن مز بہو سا علماء کرامو دیت اس حکم یوس کس ماہ رمضان کس ریتس مز یین نماز تراوی یا کانہ تہ جماعت مسجد پاکس مز ادا کرنے کی مگر میانو ٹاٹھو تو میانو عزیزو یم چھ اس پنن اعمال یم چھ اس پنن عملن ہن سزا الغرض وش اس مسجد پاکن مز جماعت تراوین وش اس پن پنن گھرن مز نماز پڑھن مگر تو یشو سری حضرات زانان یل اس تراوی اس پران پتہ عظمت واجن ذکر کران سبحان ملک القدوس سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والکبریاء والجبروت ذکر دیت اس حضرت سیدنا امیر کبیر میر سلیل حمدانی رحمت اللہ تعالی علیہ فیہ کاسٹ مگر افسوس اس مسلمانو اسو ذکر اس ترین امچ عظمت فکر ات کوتا ثواب یہ کچھ عظمت واجن ذکر یہ سہ ذکر عظمت واجن ذکر اکہ دہ گئی فرشتہ خدا سندس دربارس من خدا سہ ونان حضرت ابراہیم میون خلیل سہ میون دوست مگر خدا آز کرا تمس آزمائش تمس کوتا محبت
اللہ تبارک و تعالیٰ فرمون ای فرشتو نیرو گشو بشر کس لباس مز مینس ابراہیم خلیل اللہ یلیم آئے حضرت ابراہیم خلیل اللہ سنی ذکر کران سبحان ملک القدوس سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والکبریائی والجبروت یلی آئے ذکر کران کران حضرت ابراہیم خلیل اللہ امن آو قرار امن آو سکون عرض گروہ اے ذکر کرن والو مے بوزنے تو اک لڈ بھی یہ خدا اس ذکر فرشتو پرس عرض اے ابراہیم خلیل اللہ اس بوزنا وچ یہ ذکر مگر اگر ایسی ذکر بوزنا منزا فگی کیا کر ہس پی کیونکہ حضرت ابراہیم خلیل اللہ زبردست مال وول گنی اس اگر امس امساتن تیرز دہ ساس دبن اے اے خدا سن ذکر کرن والو اگر میں تو اک لٹ ذکر بوزن پانچ ساس تیر کرو تہیا یعنی 50% مال کرو تہیا امو بوزن ذکر حضرت ابراہیم خلیل اللہ ان کو 50% مال امن عطا بے کورا کارز اے ذکر کرن والو میں بوزن تو خدا سن ذکر بے ناشن ایم ورائی قرار یا وانتی کیاز اللہ تبارک و تعالی نے قرآن مجید میں فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب بے شک شو خدا سین ذکر سے دلن اطمینان سمدا اگر کوئی دل سکون اس ضرورت تل کر سو یرا دو خدا سین مین علمدارن فرمو توئی دل چھے گار تئی فچمو تھاون ذکر ہن ساگ جس لسی ہوتا فرمو یس پٹ گاڑ ہن زندگی آب شو گاڑ اگر آب مزن پور کھالو تم سن زندگی گئی مکلی تیتی تیتھئی پٹھن چھ دل چ ذکر دل گزا چھ خدا سن ذکر یس پٹ گاڑ ہن گزا چھ آب تیتھئی پٹھ چھ دل گزا خدا سن ذکر الگرز فرشتو فرماواس اے ابراہیم خلیل اللہ اس بولنا و ذکر ونسا کیا کرکا دبنک بے پانس آستے کرو مولا ذکر کرن سبحان ملک القدوس سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والقدرت والہیبت والکبریائی والجبروت یم پانس آستے کرے اس عطا بے کورا کارز اے ذکر کرن والو مشن امورہی و قرار یوان کی میں بوزنے تو بے ذکر فرشتو کر در جواب عرض اے ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام اتامت کرت گڈنیت نصف مال عطا پت کرت بے نصف مال عطا وشن چونس دربارس مز کی چونس گرس مز شن کی اگر تو اس بے ذکر بوزن وان سچ کیا کر حضرت ابراہیم خلیل اللہ عنہ فرمایا در جواب اے ذکر کرن والو قسم ہشم تمس پروردگار سو تمس عظمت والس خدا سو یم سنس قبضے قدرت اس مز نیون جان ایکس پہلس ایکس کھلش آسان رشن خطر ایکس پہلس ضرورت یس میں تو یہ مال کرم واتا اگر میں تو اکلٹ بے خدا سن ذکر بوزنا یو کھلس ائی پہل ات کھلس ائی رشن خطر پانے حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ مگر میں بوزے تو بے اکلیٹ ذکر میں نو ٹاٹھو تو میں نو عزیزو یہ ذکر دیز امیر کبیر میر سید الحمدانی علیہ الرحمہ فری آف کاسٹ کا مزور حسن انشاءاللہ عز و جل اس پرو یہ ذکر گھرن مز اگر اس گھرن مز نماز پرو مگر انشاءاللہ عز و جل ساری کرو اپ پر عمل یہ پرو اللہ تبارک و تعالی دین پوز ون توفیق بے دین پوز اس پر عمل کرو توفیق السلام علیکم ورحمۃ اللہ